امك يا اخو القحبه، يلعن طيز امك يا اخو المنيوكه، يلعن شفرات امك يا اخو القحبه، يلعن طيز امك يا اخو المنيوكه. هرب هرب. لا، لسه ما هرب، هو راح ينيك اختك. راح ينيك اختك، ما هرب. نيك مين؟ يلعن طيز امك يا محمود، يا محمود يا ابن الديوث، سيبني انا انيك طيز امك يا محمود، انيك كس امك يا محمود، انيك طيز امك يا محمود، انيك كس امك يا محمود، يلعن طيز امك يا محمود، انيك كس امك وطلع العمود، يلعن طيز امك يا محمود، انيك كس امك، لا انيك كس امك، انيك كس امك، انيك كس امك، يلعن طيز امك، لا تنفخ على المايك، انا انفخ لطيز امك يا اخو القعبه، ما عندك صوت، لا لا تنفخ على المايك يا ابن المنيوكي. هذه الحركة كنا نعملها ب 2019 لما كانت السماعات سلك يا اخو القحبة، انيك كس امك يا اخو القحبة، تنفخ على المايك، انفخ على طيز امك، انيك كس امك انا يا اخو القحبة، انيك طيز امك انا يا اخو القحبة، من دون سماعة عم بنيك خواتكم، من دون سماعة عم بضرب لكم سماعاتكم وطياس خواتكم مع يا اخواتي على كس امك التفي، يعني كس امك يا اخي القحبه، يعني طيز امك يا اخي المنيوكي يا محمود، لا جيب طيز امك العود، وانيك كس امك بثمود، يعني كس امك لعين فرعون، انيك طيز امك بالماعون، انيك كس امك الاحمر كموني، لما شفتك قرعت عيوني، يلعن طيز امك يا محمود. خضعت؟ هروب هروب هروب، بالدور بالدور بالدور، بينزلوا امريكي، شيل ال admin عن حسابي ذاك، تمام؟ شيل ال admin عن حسابي ذاك واعطيني على هذا admin، واعطيهم ادمنات لاخوات القحبه عشان لا يقولوا نزلونا. يلا انا بدي اشوف هروبكم من على المايكات يا اخوات القحبه. انيك طيز امك يا اخو القحبه، انيك كس امك يا اخو القحبه، انيك طيز امك، انيك كس امك، انيك شرفك، انيك عارك، انيك نساءك، انيك طيز امك يا اخو القحبه، لا تبكي لا تبكي، انيك كس امك، انيك كس امك. انيك محرماتك يا اخو العرسه. لا تبكي يا اخي ابن القحبه، لا تبكي يا ابن الديوثه، لا تبكي، لعن طيز امك، انيك كس امك، انيك شرفك، انيك خواتك، انيك محارمك، انيك طيز امك، ده انا هنيك كس امك، ده انا هنيك كس امك، وين صوتك يا اخي القحبه؟ هرب. جبل جبولي، جبل ما تستحي على وضعيتك، تطلع مرتك بالبرنامج يا اخو القحبه، مرتك والله كسها اسود عليك وعلى كس مرتك. هرب هربوا بالدور بالدور، انا قلت لكم بالدور، والله لا اخليكم تهربوا بالدور، والله لا اترك الزينة live واترك الالشات واقعد لكم هنا بال room يا اخوات القحبه، خلاص بطلنا شد بالزينه live والالشات، اقعد على كساس خواتكم بهذا البرنامج. طالع لك ريزي اول. تطلع المايك يا ابن القحبه، تطلع مايك مع بنت يلعن كس امك، مش قادر على الزلم، تطلع مع بنت يلعن زنبور امك، الشباب ناك اختك، تخاف؟ تخاف يا ابن القحبه؟ ذباح كيفو يا مجرمي؟ ذباح، تعرف وش سوى ذباح؟ ذباح ناكس امك الاسود وناكس مرتك الاسود، والله لانيك مرتك شايفه مرتك؟ لانيكها قدامك وقدام ابنك، قدامك وقدام ابنك، وشيخ عليكم يا ديوث، انيك مرتك قدام ابنك وقدامك، وانت تطلع وشيخ عليك، بعد ما خلصها شيخ عليك يا ابن القحبه. ايه كسبك يا جبل، كسرك يلعن طيز امك يا جبل، يلعن كس امك يا جبل، يلعن طيز امك يا جبل، انيك كس امك يا جبل، انيك كس اختك يا جبل، سرقنا مضيفاتك وسرقنا خواتك وسرقنا مرتك ونقنا مرتك. يلعن طيز امك يا جبل. والله لا خلي البرنامج يضحك عليكم يا اخواتي القحبه. جماعة علوش الدير ممنوع.